అసాసిందిని నన్న అలా కిరుడు కాండేరు ట్రూ అక్కు కుచాచో లీమో లీమో దినాలు అవట్టు దవాత్తు ఈ పాని ري لار كان جل سي دي بياسي گوٹ جي وڈيري جو نالو کھوتو خان مجھے بس بين جا نہ بدھائے جا پٹکا بدھائے جا اللہ حیدرآباد ما ایکڑے چھوکری کا نالو پوچھو مجھے نالو چا دی چھ سامان سامان مجھے بے بھاجو چھ باتل مجھے ٹی بھاجو چھ برسات مجھے وہ ماں جو نالو کھمنو میرا جباری رات ارشن بچے عربی بجو میرا جباری رات ستی آسمان ہیچ مجھو محمد مچے سریق الکلام ہیچ مجھو محمد مچے رف رف ہیچ مجھو محمد مچے قابط اللہ ہیچ مجھو محمد مچے سبا لگر بھی ہیچ مجھو محمد مچے وہ عبد الرحمن سے بچے جن سے دے جن مالا جبریل ہیچ محمد رجا مچے بھی ہوئے آس کے رسول بیو تبرہ کر جا متا گو جو بھائی ماں جڑو ا ماں جڑو تو جڑو تو کہ پگلا جی تا دھپ جڑو بغل میں کتو موٹو تھو حضور کے پسینو جی تا اثر جی خوشبو خوشبو تو گالا ہے دبا تما تھکو نکرا نبی کلام کرے تا نور جو لاتو نکرا تو اشارو کرے مانو بچو سمجھی بڑی پگن محمد اشارو کرے چند بچو کراتی کیے پے تو ننجا کرے بچو چچ نبی ننجا کرے بچو گھر کرا معراج جاو اسان جي نبي جو انعام هو بين نبين جا معراج امتحان ابراهيم عليه السلام آراه ۾ پيو آهي ته معراج پر امتحان يوسف عليه السلام مصر ۾ جي جيل ۾ پيو آهي ته معراج پر امتحان يونس عليه السلام مچھي جي پيٽ ۾ پيو آهي ته معراج پر امتحان اسماعيل عليه السلام چوري جي هٺا پيو آهي ته معراج پر امتحان خدا جو قسم سدا لب نبي جو معراج امتحان محمد جو معراج هدا برویو دکھن کا بو سکھ ملا نہ ہے نا دکھ بسری بھی بے شک نبی سان کے وڈا دکھ ملا معراج کھپے حضور تنہا تھی وی رہیا جن سال معراج کے جناب ابو طالب جی چتائی اما خدیجہ سان کی چتائی کافر روان تھا حضور اگے نہ کیتے رب چن چدی جنت ما سوائی کائے من جہنم بن کر سبا لکھ نبی ان کے بیت المقدس میں کڈ کر 70,000 بھلائے پہلے آسمان تھے مجھے محمد کے بچیا 70 آسمان دیکھا سری خدا کلام دیکھا رب رب دیکھا اچھ کرسی دیکھا جنت جہنم جو دیدار کرا اس سے بچیا مکہ جو دیدار کرایا محمد کا سب دکھ نہیں سارو جہان اللہ اسا جو نبی کے گھرائے جہنم بن کے جنت سیکھائے وہ ترانا عرش سے چرانا رب خیر تا ہے جے فرشتہ چپ کرو اج محمد عرش سے دورے تے پہنچے